هذا البرنامج برعاية الحلقة الأولى. السلام عليكم خوتي، مرحبا بكم في برنامجكم الأول من نوعه، برنامج الطباخ المحروق، والذي سيعرض على مواقع التواصل الاجتماعي انستغرام، تيك توك، يوتيوب، رؤوف الم بي دي زد، رؤوف الم بي دي زد، رؤوف الم بي دي زد. هذا البرنامج اللي يجمع عديد من صناع المحتوى، وين راح يكون فيها العديد من الألعاب والتحديات وكثير من المفاجآت. في هذه الحلقة راح نستضيف شخصين متوازيان في كلش إلا في الطول والاسم. رحبوا معايا بيوسف. السلام عليكم. وعليكم السلام، كي راك داير؟ ça va؟ انت اسمك يوسف؟ انا اسمي يوسف، عيط ليا. شنو قال لي انا؟ انا ما نعيط. عيط ليوسف. عيط ليا. أه. من وراك نسلك على خير. معليش، مرحبا بكم يوسف ويوسف، كي راكم دايرين؟ مرحبا بكم في مطبخ الطباخ المحروق. تفضل يوسف. بالمناسبة شكرا على هذه الاستضافة، كانت la première fois تاعي ندوز في بلاطو هكا تاع طبخ. ان شاء الله تجوز bien parce que ما عنديش مع طياب انايا، تسمع غير نبدي. تفضل يوسف. شكرا الشيف على هذه الاستضافة. اليوم غندير لكم مهارة تاعي في الطبخ. على بالي بزاف منكم منظريني حسبني بلي ما عنديش مع الطياب ولا كون غاطلين. اليوم بين لكم شكل. اي بين لي. بين. انا نربحك بصح. ما تقدريش. نقول لك على انا شغل خاطيني طياب. ايه. بصح نهار اللي بديت في المحتوى في المستوى العالي. يعني بدا في level، فهمت؟ نعطيك exemple. شحال بيقول؟ انت طيب هنايا et cetera، انا كيما عم بلي المحتوى تاعي سياحي. انا عم كيفاش بديت؟ انا بديت لايم من الحطب وشعلت النار باش نطيب. أيام ماشي انت؟ طق طق شعلها وطيب. ايام انا اليوم نقول الحطب يفيد. يوسف ويوسف نفهموكم شروط اللعبة. كل واحد فيكم قدامه box، كاين في ال box جوج تاع les ingrédients، ingrédient تكون عندكم كيف كيف، وواحد من les ingrédients يكون différent بيناتكم، mais لازم تخدموا بهم بين زوج. نفس الوصفة، نفس نفس la recette، mais تخدموا ب les ingrédients للزوج. عاوتاني نوريكم les ingrédients ونقول لي شنو ندير به. عندنا فرماجه. فرماجة، عندنا زيدوا لنا ياغورت. واش حبيتو؟ واش حبيتو؟ يوسف، est-ce que كي لقيت بطاطا فرماج يعني جاتك الوصفة ولا جات وصفه. اه. بطاطا ملفوسه بالفرماج. اه. ان شاء الله. يوسف. ساندويتش fromage مع طرشي. فتحت ال box هكذا نلقى زوج حبات فرماج وحبه طرشي. او في affaire تكتوكا اليوم ولا واش كاين؟ غادي تخدموا لنا gratin. Bon، انا كيف فتحت ال box خلعت كيما خصوص البطاطا وفرماج. انا قلت غادي ندير بطاطا مهروسه نزيد لها فرماج هكا وفريتها. Après قلنا نديرو كراتا، مانيش عارف انا كيش قد ندير له كراتا بالفرماج والبطاطا، مانيش عارف انا. Est-ce que يعني خدمتوا قبل، من قبل يعني خدمتوا كراتا ولا هذه اول مرة؟ انا في رمضان طيب تكتوكا كراتا خاطي نسمع يما ديرو كراتا. انا موالف كي نسمع كراتان في الدار يما زعما عفسه كبيرة راح طيبها لنا في الدار. ايا شفت les ingrédients هادو تما باينة بلي ما راحش تسلك على خير. عاوتاني انا في حياتي complète طيبت فريت حركت حركتها. تسمى ما كاش كيفاش غادي تربح. شوف غادي تلقى هذا. معليش، باش نعاونوكم في هذه الوصفة غادي تربحوا معانا des ingrédients. باش تربحوا هاد les ingrédients غادي نلعبوا لعبه خفيفة، غادي نحط عليكم des questions يكون بيناتكم هاد الجرس، اللي يعرف الاجابة الاول يكلاكسوني عليها. تربحوا هكاك قطعه تاع شوكولا، هذيك شوكولا يا تاكلها وما عندك ما تقضي بها، ولا تشري بها joker. Les jokers اللي كاينين هي انكم تزيدوا les ingrédients اللي نسيتوهم كي تكونوا ترفدوا les ingrédients، ولا تعيطوا appel في التليفون لمدة 45 ثانية كاش واحد يعاونكم، ولا تحوسوا في جوجل ويوتيوب على la recette لمدة 50 ثانية. السؤال الأول: ما هي الدولة التي ينسب لها البرجر؟ USA، الولايات المتحدة الامريكية. ما شفتهاش زعما ما ها؟ شوف، انا عندي عين منها، عندي عين منها. آه. Parce que شوية اليوم ما كنتش نعرفها. الاسئلة تاع البرجر وكذا تيحب ليا تاع عمر الفلاح، نعرفهم هذوك. بصح هذا بيناتنا، كيفاش عمر الفلاح؟ هذا بيناتنا، قد تكون كرسي هنا كل شيء. هيا معليش روح. ما هي الدولة التي يعتبر الفو من أشهر الأكلات؟ الفو؟ آه. الفو، الفو طبق سموه الفو. انت تفهم على بالك ما عبز. فو ماشي نفس الفول. الفول. الفو. هو الفو. الفو هذا اكل قتلي. اه. عبز ما عرفش، je pense هو تاع دولة اسيوية، ماهيش فيتنام. صح. بينفري صاحبي. السؤال اللي بعده: ما هي الدولة المعروفة بالكبسة؟ السعوديه. ماشي انت ضربت من ذاك. انا اللي ضربت. آه. السعودية. السعودية صح. يا ربي يحفظك. والله كان صح. ما صحش الجوكر. السؤال اللي بعده: أي ولاية في الجزائر معروفة ب زفيطي؟ بوسعاده. مسيلة. نسينا، انا قلت بوسعاده. بوسعادة. بينت لك صاحبي، بينت لك نسيت. وزعما انا هو اللي راني داير la tour d'Algérie. أي دولة تشتهر ري دقيقه، نديرو هيك. بصناعة الكيك؟ فرنسا. انا الاول، فرنسا. دولة. مش انت كلاكسوني؟ ايه، انا كلاكسوني. رجعونا للفار، شوفي لا. ولي الفار، انا كلاكسوني خوتي. لا لا، انا ريا عاقل كان من جهتي. ما عرفتوهاش. ما سمعتناش. ما هذا. وانتم مشاهدينا عرفتوا الدولة التي تشتهر بصناعة الكيك؟ اكتبوا لنا في التعليقات. ما هي أول دولة صنعت الكيك؟ اول دولة صنعت الكيك؟ شوية انا. آخر سؤال. هنطق هنطق ولا خلينا ننطق، انا عارفها. راك عارفها؟ ها يا روح. مانيش عارف. إلى هنا أنتم تاني مشاهدينا، إلى عرفتوا شكون أول دولة بدأت في صناعة الكيك تاني اكتبوا لنا عندي في سؤال. التعليقات. عندي سؤال، هاد les questions راك جايبها خوتي؟ هذوك les questions ما فهمتش انا، تقول جايبهم من المريخ. عرفت ما عرفتها خوتي، باش تعرفوا باللي خاطيني الاكل وخاطيني الطبخ وخاطيني كل، بس مانيش عارف انا. عندكم دقيقة تخيروا فيها كاع les ingrédients اللي راكم باغيين تستخدموه في الوصفة. أي ingrédient تجيبوه غادي تستخدموه. كي تكمل دقيقة، أي ingrédient نسيتوه عندكم باش تشريو les ingrédients، كيما تقدروا تشريو مساعدة عبر التليفون ولا تحوسوا على la recette في جوجل ولا يوتيوب. 1 2 3 and let's go. يوسف صاي. كل واحد في بلاصتو كاع. ريح. بلاصتو. يوسف جاب لنا حليب، جاب لنا شوية les épices، حليب، crème fraîche. هو ما على بالش même pas راه crème fraîche وحليب، هذه راني sûr منها. واش عطينا يوسف؟ عنده بيض، crème fraîche، فرينه. انا واحد خرج بهم كرانطيطه. Ça va ça va. وحاسين روحكم باللي دوك على بالنا باللي جبتوا les ingrédients تاعكم في la pression، est-ce que حاسين باللي هاد les ingrédients تقدروا تخدموا بهم كراطه زعما؟ هذا ما يخدمونيش تا مانيش عارف، ما شكيتش انا. عندكم 30 دقيقة طيبوا لنا كراطه. بعد دقيقة. 30. 30 دقيقة نطيب كراتان. 30 دقيقة طيب كراتان. شوية شوية. طيب لك. يما ما ديرهاش، واش بيك؟ ديرها هذاك. واش بيك؟ معليش روح. عندكم 1 2 3 go. ايه. ها؟ النار راهي قوية شوية يوسف. غير هي ما على باليش أنا الخطوات اللي راهم يديروا فيهم، انا زعما مازال ما فهمتش، mais رانا نتبعوا. خدم بالزبده زعما تطيح لي professionnel وكاع. انا بالزبده حبيبي. ريقل. غير كدا وكدا، ما كلاه زيوتي. ريقل. هاي والله. انت طيب بالزيت، انا بالزبده اخويا. أه؟ انا يما الاثنين طيب بالزبده. Bon. شوف عندي سؤال. واه. نعطيك واحدة من اللي نسيت عفسه، نسيت ingrédient. تبقاش في خاطري على بالك. OK، ما لقيتش مغرف ندير بالغرافه. شد. واه. ما شفتي لي كي نجي. ان شاء الله ما يشوف. ها هو. صح سقسيك شاف. ما شفتي لي كي نجي ماشي تعطيني 3 ولا ندير معايا. نشوفوا، ما خديتش في خاطري بزاف. هيا يوسف، واش راك تخدم تما؟ انا؟ آه. قرنطيط. حسيتها طمينه. والله اش راح ندير طمينه. صح. هكذا ياك. اي. صح بزاف. يوسف راهو داير لينا dégâts. كثرت خلاص. قلت انا كنت كيزيد ندير الفرينة كيما صاي، فرحت قلت سما صاي ما فيهاش منا سما دوكا pour l'instant راني جايبها شوية شوية. سما مادام يوسف راه غلط ودار كاع ديك quantité تاع فرينه ثما، سما فيها ان شاء الله حوت. وبقات لكم شحال؟ 20 دقيقة. 20. 20 برك. 20 مازال ما طيبتها. شو؟ يعني زعما ما نشكل في الهضرة، لازم نريق الروح. نشوف. اقول ضحكوا عليا على بالي. هاي جمال. دير وخلط، دير وخلط، دير وخلط. يا déjà راكم. تضحك عليا شاف. يوسف راه مخلطها. اسمع، تقدر لا انا خرجت قرنطيطه، تقدر زعما تعاود. تقدر. اذا عندك عندك الوقت. اذا مازال عندك les ingrédients تقدر. Les ingrédients مازال عندي. يلا. نقدر نعاود. تقدر. خاطر راح نعاود، الله غالب. المهم قرنطيطه. الوقت راهي باقيت لك 17 دقيقة. 17. دار. شفت c'est على juste، ساعة خاصة ديك ساعة. وهي ها؟ 17 دقيقة. غادي نشوف donc، دوكا باش تقول لي غنشوف الوقت نروح. لا، الشيف كان داير لي la pression، كان يقول لي راه مازال 10 دقائق، مازال 5 دقائق. En plus يوسف كان ي avancer، وهنايا الفارينه تاعي خلطتها كاع، يتك درت واحد زوج les bols تاع الفارينه، هيا وليت رميتها كامل، تما عاودت وليت من جديد. الزيت حترق لي. على ما تقولي زعما. على. دري. صح اسمح لي دقيقة. ماشي نطفي هذا. يعني نبين بلي رانا لازم نطفي نتريشيو. هذا. تقدر تروح تجيب السكالوب، تقلي السكالوب تاعك وكامل. عاوتاني كاين شي واحد قطع سكالوب كيفي. عرفتي؟ ومن بعد دخل زيد عليه هكاك صوص تبغي دير غير فرماج هكا تذوب وكامل ودير معاها ما تبينهاش سوا وصاي. عندك تانيك هولك عندك هذاك ال fromage régime تقدر يعني تريشي يعني بدون غشه. بدون غش، ما غش انا في الاسم. Bien sûr. تسكت بلا ما تحكي روحك بدون غش. كنت برك نشوف يوسف واش راه داير. وانا ما تشوفنيش. ايوا. هاني شوف. شوفوا خاوتي. والله ما والله ما بالي شنو ندير هذا. بصح هذا زعما سكالوب شاف. يبان مش سكالوب. سي صا. تجيب لازم. كيفاش تدي هذه بلا ما لازم واسمه. خذ وعطي هنايا. لا خذ وعطي. لازم الجوكر. كلش بالمقابل. صح باش تدمن. صح دركا كيفاش ندير؟ لازم لا، جوكر. لازم تعطيني وش تعطيني حبه صاحبي، من صاحبي، اسمعني. انا شد من ماناش في غابه هنا. تسمى دراهم نقدر. العملة. دروك صافينا. كاش كريدي؟ ما كاش كريدي. صاحبي الشدة تاع يوسف يعني شده متعوب عليها، كيفاش راه يقطر في الزيت شغل راه حاسب. صح كنا انا. جوكر راك تقول يوسف رانا ندورو للزوج على بالك. اي والله. يعني نحن دوكا صح ما بقاناش الوقت يا دكتور. ايه bien sûr بقات لكم 14 دقيقة. راني نعذب فيه سكالوب كان جاي يهضر طق سكالوب. Look. على بالك. Look this. Look. راني جاي ليها واش بيك خلعت سمعت تش. خلعت التش. سمعت تش الشاف كاع يديروا تش كذا زعما. واش بيك؟ اتعن فيا يا ممكن دير سكالوب نتاعي. انت طلقت وقاعد دير هكذا. كنت دير سكالوب عطيني ما كاينش مال. شوف معليش نجي واش عاود بالجوكر لا تقدر ما كاش. Bon سيداتي نديروا لها كيما هاك هاك. سيداتي نزيدوا لها الفرomاج تاعنا لهنايا ونحركو كيما راكم تشوفوا. Bon لا بصح بنتي زيد عفسه هنا. في زوج بقات لكم 4 دقائق. 4 دقائق. عاودي 4 وين دقائق. شاف شاف بيناتنا شاف دقيقة معليش 4 دقائق طيب لي في ال four. 4 دقائق قد فيني في ال four. يعني انتم ما تعطلتوش راح ندير. راك شوف شد دير لي. خزرت في ال plat تاعو شفتو باللي هو تقدر تقول راه m'avancé عليا، راهو داير بزاف صوالح اللي انا ما عنديش. انا كنت داير غير escalope la sauce béchamel وتيري برك، قلت au moins نسرق له شوية حبيبات فريت تزيدهم من الفوقه شبحوا بهم ال plat. أو لا لا لا. قال لك الله. أو يعطيني جاه الشيف جوكر كيف دير لي فريت تاعي؟ وين ترميها؟ ايه نرميها. تحب معليش. الخسارة انت؟ معليش نرميها. يا ودي ماشي مليح. خليتك تشوفوا. لا بقات لكم دقيقة. لا دقيقة غلط. دقيقة. دقيقة؟ يا لا لا شافة. دقيقة. لا لا ريض صاي انا غادي ندير لها لا. ما تلصقش بزاف تاعي يا. 3 الله يهديك. 2 ما كاينش واش نديرو. يديكم في السماء. راك شوف درنا كارثة. راك شوف دخلنا مشاحنا من الاول. OK دروك بعد ما حبستو غادي نخليوها تطيب شوية، زعما عيب نجيبوها هكا ماشي طايب. وبعد ما داروا لنا هذيك الخلوطه اللي شفتوها شوف. قبل شوية، راك تشوفوا خوتي. جا الوقت اللي غادي نديغيستيو فيه، ما على باش نسميهم كراتان ولا نسميهم طمينه ولا l'essentiel غادي نديغوستيو هذيك العفسة اللي دخلوها لا لل four. لا. شد الروينه اللي درتها شوف. شوف شوف شوف. خاوتي تعرف تاع العود اللي تحق رويا عميك حرق يدو. مرة الزوجة خوتي. دروك غادي نبداو نديغوستيو. التقييم غادي يكون على النظافة والابداع والمذاق bien sûr، كل حاجة عليها 3 نقاط. خوتي النظافة واقيلا هنا شوف. ابدا تبريزونتي لنا يوسف ال plat تاعك باش نبداو ندوقو فيه. ال plat تاعي كيما راك تشوف لهنايا شاف la couche الاولى من تحت فيه سكالوب مقلي على نار هادية ما زربناهاش كاع يتي. شناها إيه. الله يبارك vraiment مقلي bien محطوط. زدنا له من الفوق la crème fraîche واسمها la sauce béchamel. زدنا له la sauce béchamel ومن بعد زدنا درنا له من الفوق الفروماج وحبات فريت هكذا راهم مبعثرين لهنا باش يزيدوا ال look. ما سرقتهمش شغل هادو انا طيبتهم. والله بصح باينة شو يقول لك الصح كاع في الذوق، تما كي الذوق تفهم. نيشان. هذا ما كاين صاي ايه انا زعما فاميليا خليه يذوق. فيها. مور ما شفت الشاف ضرب هذيك المغرفه كيفاش يطلع الفروماج يتجعد، عرفت باللي تقدر تقول فيها شوية فيها. 2 على 4 ولا زوج؟ زوج قسمه خلصنا. صاحبي بنا. زوج. بنا. اسمع خلصك حركتني الشاف معليش. وشنو؟ كنت ندير هكا شاف. نعرف dentiste مليح هذا la gencive ولا لسان؟ لسان. انا عرفت الطبيب تاع اللسان. دار لها البدرون لبس لها كراك والمغرفه. تفضل معنا الشيف. كتقديم عجبتني أن غير الحركة، يعني انت تعبت على الحركة و هذه. حركات ما يعني يعطوهمش. صراحة زعما الجماعة دي ما دارهاش حتى واحد هاد الحركة تاع يعني مغرف و غير على جال هادي، malgré ما درتهاش شابة. غادي نعطيك نشوف. خمسة ثاني ريض، ماش بها خمسة، هاي خمسة. نعطيك ثاني. ثلاثة. ثلاثه. نعم. استنى استنى. تعرف بلي انا انسان صح. زين. ريض، صح، قلنا هضرنا déjà بديت تغمس في الهريسه وتمشي déguster. ايه. عبي عطيتك مغرف صغيره، انا نخمم زوج. بصح تحبش هريسه، صح؟ إيه، نحب هريسه زعما صراحة زعما حكم الحاجة اللي انا ما كاش حاجة ناكلها بلا هريسه. كي رؤوف ذاق الكراتان تاعي، قلت ما فيهاش خلاص. خاوتي انا شو حسيت باللي مانيش عارف، قلت ما فيهاش. malgré تاع يوسف ما كانتش شابه، ما كانتش بنينه كاع، دوك لا خاطر. راهو يبكي يا خاوتي، شوفوا دموع، حسوا بالمسكين. ذوق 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 شوف بن ذوق. كاتسو. بن. الشاف، نقدر نذوق؟ بنة. ذوق. نقدر نذوق معاه الشاف؟ لا، ما تذوقش. بن، شوف. ليها ارواح. هاك واحد وقول لي ميرسي. ما توسخرش، شغل ضربت، راك شايف كي تضرب هذيك المغرفه وتطرطق البنبوله تجي غير الفارينه وحدها، ضربت الفارينه وحدها، شغل كانت مغلفه برك من فوق بوسمو، ضربتها خرجت الفارينه وحدها. يوسف، دير عليا ال plat تاعك هذاك، غير روح ارميه. اوه لا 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 لا، تجعد كاع. صحيح، الى هنا كيما شفتوا الرابح معنا سي يوسف. الشاف. وكما شفتوا معنا هذا هو الطباخ اليوم وهذا هو المحروق. chef، avec tous mes respects، بصح ظلمتني chef. chef، اكشو normalement انا ندي، انا اللي نربح. كيفاش كراتان تاع يوسف محروقه؟ قال له منا هو ربحه هو ما خاوتي البنه ما فيهاش بنه أو ما aucun بنه. صفق شوية على نفسك، راك محروق quand même، normalement محروق وما نعطوها لك. صفق على روحك كي راك محروق. شو اللي محروق؟ انا محروق؟ هو المحروق. كيفاش انا؟ وما ديت لقب. شوف شوف. الى هنا مشاهدينا. خاوتي، اظن لكم خاوتي بيناتنا هذه تبان محروقه. ليكم. اسمح لي معليش نريد. وين؟ لا لا، حقوق النشر خو. كيف؟ حقوق النشر. شفتوا خاوتي. الى هنا مشاهدينا، نشكركم بزاف على مشاهده الحلقة هذه. يوسف. انا من هذه الحصة واش استنتجت؟ باللي شفت في الدنيا هذه اللي يكون يزرب في ال début. بزاف ناس يشوفوا روحهم باللي راهم متاخرين. بديت منا زعما دينا في الشعر تاعك. معليش. بديت. تلمو راه fier، راه استنتجت راه حكمه. يلمط. استنتجت حكمه. راه ياكل ويمح. استنتجت باللي اللي يتاخر في الدنيا هذه تفضل يوسف. ماشي معناتها ما راحش توصل. ما يحبوناش عمي صالح. انا ما نشوفهاش باللي ظلموه، parce que يوسف automatiquement كان سابقني، وانا ال plat تاعي كيما شفتوني كاع يتيك باللي الفارينه رميتها، رميت كلش وبديت كلش من جديد. ايا كيف فتو وباللي ال plat تاعي جا بنين على تاعو ما قدرش يتقبلها. وفي الدنيا هذه واش remarquيو؟ باللي مهما كنت متاخر ما تقولش باللي انايا خلاص حكايتي، تما قادر تفوت الناس عندهم بزاف من اللي بداو. هذا واش réalisيت. انا ما استنتجت والو، استنتجت باللي يوسف ما يعرفش ماشي يطيب كاع و الغيرة تنطق. وصحة رمضانكم وصحة شريبتكم، وزيد شنو نقول لهم؟ طيب ايه ماشي تعاود خوتي. وانتم مشاهدينا نتلاقاو في الحلقة الجاية ان شاء الله. سلام.